S'il vous plaît, il devait prendre Cherif Mellah la parole, le président de la JSK, mais malheureusement, la marche, il a été étouffé, il ne peut pas prendre la parole. Merci pour son intervention. Maintenant, Asman Mazouz, député de Béjaïa, il nous a accompagnés dans tous nos combats. الزول في اللوان لا سلاما وين كلمة اللامية واليوان السير ذلولو في ديوسان الساقي غير ذي أرف قايث إواكنا الدينين ولا نسن إواكنا الدينين إلا قد فاك تمحقرانيث إلا قد فاك البطل دي تمرتقين دايلنا الدريانا تبغى تعيش الدريانا وتسنر البحور الدريانا وحواجنا خديم في مسؤولين دايلنا وحواج انت عيشانت اي ثما إلا قد حصومة فكنا ذابو غاينيهم وردي ترى ركنكا إلا قاني ليث موبيليزي غندكلت يوا أكن من الله إلا قان الدكلت يوا كنا ذا سنيني ويدي وندي قران يا ما فيزيبل. Nous avons face à nous des milliers de personnes qui sont visibles. السينير la main invisible de في faire d'adrone. Elle a un nom. Elle a un visage. C'est le pouvoir en place qu'il faut dénoncer. الساقير أنا ارتجميت إيا الوذاك الجوسان ارتاكير أماذ لي syndicats, أماذ les associations, أماذ les partis politiques, أماذ les clubs sportifs أسنيني غاتيكون صحة. Mais il faudra que l'on continue la mobilisation. Il y a une semaine de cela, j'ai vu deux ministres de l'actuel gouvernement. قرناك ولاش تدريمت قرناك on ne peut plus investir. C'est privé d'investir. أسنيني غساكير إلا قد فك مامور نفكايات إلا قساكي غامور نغاد ناوية إلا قي خدام نغاد خدمان إلا قراش نغاد خدمان وتعطي الغرا في الأول أو ندينير إلا قمال مدرين راه غير تغرين دالنا أدنو غالات النظام أدنو غالات اللولوف تنمير نوالتيكة النظام أدنو غال ثورة الساس في كوان إما تمسينا يخلف ديبيتي د بيجايا الزلف الاول اقلا غسا نوساد الفا باش سنينيني وسوان بقايات دو حوايج لوزينات لا جوناس نقول واحد الخدمه معياك لا جوناس تمتازك البحور ويحيى وقبل ديري لا برومي مينيستر وساد غادينا سعيم زاد سعيم رباب الا قاس كنا يبغى غادي يخدم لوزين مي يدير شاف غوفرنمون انقلاب مي سا نو سيتون با دالكازو لي سعودة الدين لي بونك كان يدري من لي بونك كان ناس اللي الحباب نسان كان ناس يكوني نام جميع تهضرا سيل فوبلي جميع تهضرا سيل فوبلي جميع تهضرا الدين لي بونك كان ناس يكوني نام كان ناس يحدان كان ناس ينحمانيا وي سوجديا يبلع لوزينيرات البورساك كان ناس يبوديان ناس يبلع عجينات الباركينغ لوزينات في العدن وناس الخدمة يخدمان الغوفرنمون نادرين او بيي دو لي صحاب لي باترون لي سوا ديزون انا وين يدريمان وانا وين الخرج وجنا جوناسنا باغي الخدمه وتساوي لي كونتونير الكنيس وين يدريمان لي بوط ودرنا لا سناس لي تاكس سناس لي تاكس لي دوان وفانا بريد اماكن جزائريه تموز السن جزائريين الشعب الجزائر لا كابيل المتفلسين
Zav. Nora Wali, une autre femme députée Nvgaïf qui nous a accompagnés depuis le début du mouvement. Maître Wali. La marche historique, la marche historique, c'est plus de 1 million de citoyens différents. On veut débloquer la Kabylie. Il faut débloquer la Kabylie. La Kabylie est marginalisée. Nous sommes de ça. Le 11 décembre, il y a 160 francs de chab. نبغى la liberté. بصح كاين الفرد السنطلب ديبلوكاج l'investissement بقايث. لكن ما زرنا يثما. بقايث تواحرس. Nous avons des investisseurs. Nous avons بزاف des investisseurs qui sont bloqués dans la wilayna. Monsieur Yahya, Monsieur le Premier ministre, lors de l'exposé de votre plan d'action en 2017, la rente pétrolière n'est pas suffisante. La planche à billets. Monsieur Yahya, Monsieur le Premier ministre, la planche à billets, mais on va encourager l'investissement. Vous n'avez pas tenu votre parole, Monsieur le Premier ministre. Droit à l'investissement, c'est un droit constitutionnel. Le droit au travail est un droit constitutionnel. Le droit à l'emploi est un droit constitutionnel. Pour soutenir, nous sommes des parlementaires. Nous sommes le blocage de la wilaya de Bgaïef. Le 2019, نناك دون نبغى الحبس نبغى الانفستيسمون نبغى الرياضة غتخدم نبغى اللوزينات تبلوكي سيفيتال pendant 600 jours يزمر غدي فيك 1000 postes d'emploi direct 10 000 postes d'emploi indirect 100 000 بصح à ce jour il est bloqué c'est اليد الخفية عرفتونا علي ما نداتش اليد الخفية. Monsieur le Premier ministre en tant que responsable de notre pays, on vous interpelle. Nous vous demandons de débloquer notre wilaya. Nous vous demandons de fournir des postes d'emploi à notre wilaya. Nous vous أرضويت الحبوس نكني ساعة لي زانفستيسيور قلا ولايانا ساعة لي دريمان وروح واجنا راه القانون التدريم 2019 ils ont des finances سرح ماسنا الخدمان ailleurs ils les ont reçus قبل نتن tapis rouge فرنسا le même projet que Blida il est bloqué تارسا vous n'avez pas le droit de bloquer le projet. Monsieur le Premier ministre, nous vous interpellons aujourd'hui. Nous vous demandons avec cette marche historique que tu donnes avec la marche des libertés en 1960. Libérer la liberté, Monsieur le Premier ministre. Libérer les projets. Ce n'est pas le seul projet qui a été bloqué. Nous avons d'autres investisseurs. Nous avons un projet aussi. Nous avons un projet Capdel, la commune Blimouche qui a bénéficié d'un projet de l'Union européenne. L'Union européenne qui doit financer ce projet. Nous avons 10 communes au niveau national. Les 8 communes, ils ont été débloqués, sauf la Kabylie, Tixirt et Blimouche. Donc, nous avons interpellé le ministre de l'Intérieur. Nous l'avons interpellé par écrit. À ce jour, il n'a pas répondu. Nous avons interpellé le ministre des Travaux publics et des Transports. Nous avions aussi interpellé le Premier ministre lors de l'hémicycle Glapien. Au jour d'aujourd'hui, aucune réponse. Aucune réponse. Youssef Dagherda, le ministre de l'Intérieur Youssef Dagherda, le ministre des Transports Youssef Dagherda. On a rendu visite à ce ministre, mais au jour d'aujourd'hui, aucune réponse ne nous a été donnée à ce blocage. Donc, pour la dernière fois, Monsieur le ministre, Monsieur le Président de la République, nous vous demandons ça. Il faut débloquer
Monsieur le ministre, monsieur le Premier ministre, débloquez Bgaïef. Il faut débloquer Bgaïef. Bgaïef دو حوايج يخدمن ونبغى غاد نفنقرا ميديتيراني ونبغى غاد نغني ما نسن نبغى غاد خدمن ثمرت الوجه. ميرس متر وعلي ديبوتي المكايس تراس الكوال يقمسنا خالط زغاس نتداغني عاونا au combat. الزول في اللون ذا مقران الزول في اللون ذا مقران يظل نمارشي تكون بكناقية إوا كنا دنسوفا غيوني المزين تمورز نبقايس يقلاقي الحبس مازال غنسوتوري وكنا ديفاق الحبس لخاطر ذي المزين يقلان داغن ولاد نتاقل الشوماج يقلان قولاش يخدم يقلان ذن الماذن تداويت نبقايس مازال نسوتور إوا كان دنيني بلي غمنوغ قيضلي غمنوغ سنديضلي غمنوغ قواسادو منوغ نوزكا ديوان ذا منوغ غافتلي فايضا يا زمثان الساقية On est content que député du Forum Socialiste à dire le message de la marche Gossaguir. La marche Gossaguir, c'est une marche populaire, c'est une marche de tous les Algériens, c'est une marche de la Kabylie, de la wilaya de Béjaïa. إوا كان الدينين يلحقون يحكم انت مرثى ذي زوارة نشفهم باللي نشفى اللي ندينس اما الساقية le 11 décembre 2017 le 11 décembre 2017 اسكوا عدان ما تشفى ما يمغناس نتموزغا نمارشي il y avait des milliers de personnes par rapport à Mazir, par rapport à Rinayer. Le 11 décembre, nous avons marché. Le 27 décembre, le président de la République, Bouteflika Issenia, la décision NIF, la reconnaissance Ninayer comme journée chômée et payée. Assagir, grâce au compagnon. Grâce au compagnon, nous avons une Mazir officielle. Grâce au compagnon, nous avons une Nayer. Assagir, grâce au compagnon. Grâce au compagnon. نتراجو قمضبر نتمورث لخاطر تاكي تفرات تيخلي قوسا تيخلي نسيرم La marche d'aujourd'hui est une marche d'espoir. C'est une marche avec un seul message. Le message Inès, c'est que c'est une lettre au président de la République, à la présidence de la République, aux décideurs, tous les décideurs. C'est-à-dire, nous, les Algériens et Algériennes, des millions d'Algériens, revendiquent le déblocage de tous les projets bloqués, revendiquent le déblocage des projets de Civital. C'est vraiment Zouhim, Mirbaraba Sagui est devenu un héros national parce qu'il ramène. Parce qu'il a ramené l'espoir à la jeunesse. Il a ramené du travail à la jeunesse. Il faut nous bloquer avec vos vrais barrages, avec vos faux barrages, avec vos faux vrais barrages. Vous bloquez l'investissement dans la wilaya de Béjaïa, dans toute l'Algérie, dans la Kabylie. C'est pour ça, c'est Gouassagir, Tafrat, nous sirem, et vous y hakmed, Assagir nous cède de marcher. Soussirem, en tant qu'Amazir, en tant que Kabyle, en tant qu'Algérien, pour vous dire tout simplement, ça, prenez votre courage entre deux mains, à ceux qui gouvernent, prenez la décision de libérer l'investissement, de libérer les projets. le chômage. ماشي نكونوا هادي فكني دريمان الساكن سيفيتال يدي سوجدني خدم ايوا كان هي اليوم دينا غادي يسعوا ان كارني الشاك غادي يسعوا الدروازي خملا الشام ولا نتا البوسطان هاد فرح نوراويس هاد فرح نوراونا فيه قدرنا Civital, c'est une chance pour nos enfants. Vous ne pouvez pas continuer à bloquer le pays.
Nous sommes pour l'unité nationale. Vous menacez l'unité nationale. Vous menacez l'unité nationale en bloquant l'espoir, en cassant toute forme d'espoir. السيد تواتي مرزوق ذي الحبس نغزر راجيك تايك البحر ويتشاث الحبس ويتشاث البحر خنوي الشم كلش افياكين نبغى غير يتمثل وسمير غير غدا صغار ذاكين وكنا ندخمان ديسكور باش يتصرف خمكان ودوسي غير يتصرف خم وسيغدا تفكال جهدي والجهد نوان ايوا كنا نراوي ودوراو نوان يا الدين وقفاش السعوني خدام ربي السعوني خدام كسمو ساكية افياكيا الولاية نفكايس la وين نفكايس je soutiens l'appel du porte-parole du comité de soutien aux travailleurs. Prenez la décision, votez la décision. اجسد ولا تبلوكيه. بغيرنا مين نسفهم ويقاض نظن زمراسد ويقاض نظن ناس نفغاري بردان. شفوث كان فكايس وستروزو مارا مسير مدقس. Le 20 عتان vous avez pris la décision de bloquer la marche, de réprimer les jeunes. يظلين مارشي اسكان مارشي مازال نمارشي اي غرايات مازال باسكو لا سول ريفونديكاسيون نغسا سي لو دروا دافوار تو لي دروا سي بور سا جو تيرمينات فكراولي وهي مغناسين هي مدوكالنا هاتي مدوكالا وكادي ديوسان سنمير تبقرانت وين يكون يسعندي في كايس وري تاكوذا في الجزائر وين يكون يسعندك راكا وري تاكوذ هكا في الجزائر زينا يتجن اول نوان ونوان لا نوان تفرة الساعة يوزي حكمت يوكن اغدر نسواوان إلي ندير نمارشي الأوز لو 27 سنيان ولا تزورا نتراجو اغد السفرة عاجل نوان عاجل نوان لا ديسيزيون في الديبلوكاج دي بروجي دو سيفيتال تنميرت الولايات مثلا نلا قربيان يزوان نلا فرا يزوان ميولا قربي انا نولي للديبوتينا باش نخزن ونتوي ورا الكادر غنقفل لابيان مي غاسنهدي غابعد خزابيين ندالويت ما يكسب ربي تنمرت وين جاي ولا هنا ميرسي كي خالد زرام نوساندك سيال سامورس يا une députée de Tizi Ouzou. Elle nous a aussi accompagné maître Lila Hadja Arab ذيك الموال. الزول في الاول الفرح ضم قران اذ نروحوا لتيكلين في قياس دي الشتوى خلقت ثفسوت يندي دوكلني غلن ثفسوت اندي دوكلن وثمثل اندم يعقل نتولن اندن زرا باللي يزدوك لا غنحاف يزدوك لا غلاز يزدوك لا غلخصاص البطل يقفغان ادغضلن فلنا اد يغال فلسان. Aujourd'hui, il n'est pas question de faire appel à ce pouvoir. Il n'est pas question de faire appel au Premier ministre. أثنين قحكم أسمي يروح ورقاز يبيت تزريمت يبيت سموسنيس يبيت يوكا غادي يسفتي يغلن يسدمسا دي تموت الجزائر مرة أي غادا كيدي في قايت بغانا دا سرزن يفدن فياكي leur appel, on ne leur lancera jamais d'appel. من دوكل من كمال في صوتي نخلق السادي الشتوى من جوجي دوكل اللي فدنا النار ادي قرص ني غادي يدو ادي قرص ني غادي يدو. Nous avons été le poumon de la révolution, comme nous avons été pour la stabilité de cette Algérie. Nous n'avons jamais été tribalistes, nous n'avons jamais été régionalistes. Mais à il y a des lignes rouges. Les lignes rouges, les lignes rouges, c'est des billets d'argent, c'est des milliards de dollars qu'ils évacuent à l'étranger. On en trouve un ministre devant la dérision, devant une arrondissement, غادي يحكوا في السمن البنان انكاتي ديسو اللي تيفردان لن يرقصني كزمرنا خمان. Sur ce, je termine وكنت عطل الغرف الاول ان دوكلت اخاطف تدوكلي كسروزون زاكلو تدوكلي ديزكانن يفردان تاكمات يدي ايرزون ازاكلو بوسكا. Le rapport de force aujourd'hui, il est en notre faveur. La mobilisation Morad Bouzidif Ketseré
Et ben c'est qui dit Gaït. La ligne rouge, est-ce qu'on zara غني ذاتي لين نكوني ذا دان سنرني تيكلي قصة تيكلي نتذوكلي تيكلي نتزمرت ما إلا نستجهد يفدن بقرنا ولاش داش هذا غير نودفير سنمير. Abdelkader Kouafi de la Confédération nationale des forces productives, USAID d'Alger, pour nous soutenir. الزول في اللاون عليكم كاع وصباح الخير عليكم. الحاجه الاولى اللي راح نبدا نتكلم عليها تحيه بجايه قلعه الاحرار. والرجال ما يموتوش وما يسكتوش. حاجه ثانيه نقول لهم وين راهي ال1000 مليار اللي رميتوها؟ وعلاش تعطلوا في الاستثمارات؟ علاش تعطلوا في الاستثمارات اللي تخلق مناصب العمل للرجال؟ علاش حابينها سياسة هذه ممتهجة من طرف السلطة هي باش توقف الاستثمارات وتعرقل المشاريع لخلق المناصب، وهذه هي سياسة ممنهجة باش تكثر البطالة في الجزائر وتخوف العمال باش ما يدفعوش على حقوقهم. احنا ككونفدرالية رانا نساندو عمال سيفيتال في هذا الحق تاعهم اللي هو محافظة على المناصب العمال للمناصب ونساندوهم في هذه الاستثمارات اللي جاي فيها المستثمر يسعد الربراب. احنا نساندوه في هذه الاستثمارات على المستوى الوطني والدولي، عنده 40 مليار دولار. كيفاش ما يستثمروش الجزائر؟ اولادنا احق بها، شبابنا احق بها. علاش هذا التعرقيل؟ النظام فاشل، حكومه فاشله. علاش؟ انا حاجه اللي حبيت نفهمها، عندهم اموال الدوله الجزائريه وما قدروش يسيروها، ما قدروش يخلقوا مناصب عمل، يخلوا الناس تخلق مناصب العمل. الحاجه الثانيه اللي راح نزيد نقول، لازم هذه المسيره هي في يوم 11 ديسمبر، المسيره 11 ديسمبر يعني الاستقلال من الاستغلال. هذه هي الاستقلال من الاستغلال، الاستقلال من الاستغلال، الاستغلال من الاستقلال. الحاجة الثالثة اللي نأكد لكم ككونفدرالية، رانا ندعموا مطالب عمال سيفيتال محليا وطنيا دوليا. معكم للآخر ويعطيكم الصحة، ونعطيكم رسالة الرئيس الكونفدرالية من لا الرؤوف، راه يقول لكم راني معكم يد واحدة. ولي مارش ماشي هذه الأولى، دائما نزقتوا على الحكومة باش ترزق اللي باش تحل المشاريع اللجان الشباب الطلبه لكل الناس باش يخدموا، وهذا هو حاضر والمستقبل لاولادنا ونحافظوا عليه، ولازم يد واحده. وهذه هي المسيره دليل على تفاهم كل سكان بجايه، وهي رساله ليهم باش يفهموا بلي ما رانا ساكتين. ويعطيكم الصحه. شكرا Sidi Abdelkader Kouafi. On va donner aussi la parole à une députée d'Alger, Maître Fta Sadat. Elle est venue nous soutenir. Pour vous dire, c'est national, la marche Nouessa. الزور في اللون نكوني نقار أنبا أسيف أكوسان ذا سيكي تمليل ساسا ذوي ثورو لين كوني ديني روح في الجزائر وفرحة ستسدا أميدو في غيمانيو يروان مرن ولي أزال مليون إدي فغن أساقيدي في قايث أكرد فكان الصوفن سن فيك لياقير تيناري كشمن ذوك مزروي الشغوف هذا كشم ذوك زروي أخاطر تيكلي غا في النيف تيكلي غا في الحرمة تيكلي غا في زرفان بومثان تيكلي أكن أراونا السعون مكان إنسان ذوك خديم أكن أراونا السعون أزرف يثم عيشت أي ثما من الناد أمصفى طليق أمبواث أمصفى طليق ذا فوياكير هذا فوياكير ذوين يتسون غفاكن ثمنات تمورت القبايل هطاس يتفكا يتمونت لتمورت نفكات أطاس ومازال نتاكد هكذا تيلي تمورتنا تيناري يعيشن في العز هكذا الحرمة شحال يقموثن هفتمونت لتمورت أميد نبوي ثيمون نتاكير ذا شغين ولا أفكن لا ولاش اسفكثير في تمورت القبايل اسفكثير أكل ما يلا يروح سيغتان ريجيون
du pays. Le plus grave, mes chers concitoyens, le plus grave des choses, voilà, un pays très très riche, mais un peuple extrêmement pauvre. نغالط كاكير يتروغ ذي ثمن اشوف يتروغ ولا ثم حقرانيس ولا الظلم ولا غويذ الزميلة عيشن ولا يبوس ولا غويذ سهلا اخديم ولا غويذ سعنرا عندنا اريلين عندنا رسعون عندنا سدارين يقرا ينسان نثنين اكذ ولا ونسن نقارا يوذافو ياكير عندنا اكاكير تسدوغ ذا شو يتفغير امنوغ ذا شو يتفغير إناغيد نكونين الناد نكونين ذي الجزائريين نكونين ونفغى ثمورت تنا راه يفضون نبغى أكنا ناظر الزاز أكنا ناظر الزاز إلى قاضي الحق أكنا ناظر الزاز إلى قاضي العذر ثمورت أكنا ناظر الزاز وإلى قرام أذيلي محياف أذافو ياكين أيثما ذافو أمس فاطلين ذافو إكسخدمن في كركاس تم زوارو في إكسخدم ذا شوت يناد آلا ثمورت القبايل وإلى قرار أذيلين فيس السفتير. Il n'y a pas de croissance économique dans les régions kabylophones. C'est une injustice flagrante, c'est une discrimination, une injustice qui ne dit pas son nom. أيثما أذافو ياكين ذوينك خدامن في كركاس تم زواروث ينا يغيد ثمن داوث نزوج 2016 ثمازيغ الادغا ثلاثة غناف وثون صيف لما عنا ميث ولام انا ضحنا يكتلين ذي لابيان انا ضح ذونيك سكميلين اخاطر وغين ثمازيغ اتيلين ثلاثة صيف وغين ثلا كان ذي الكغاض ثلا كان ذي ثمن داوث ثلا كان الارتيكل 4 من سنينين الى قتاويلات ايكواثان اكن ثمازيغ اتكشف ذوك النار راك تقارن الا ثلاث لا معنى ماشي من الدوله ايه بوشوت si c'est pas une langue de l'État, c'est l'État de qui? L'Académie algérienne de langue tamazight.